بسم اللہ الرحمن الرحیم۔ کیسی اویئرنیس چینل کے میرا سبسکرائبر ویورز، آج کا جو ہمارا ایک شاعری ہے، وہ بلوچی زبان میں ہے۔ مئے گلو چاروکاں، مرچی شمئے واسطہ یک دوستے ءَ باز ریکویسٹ کنگا مئے دیوان ءِ تمامیں سنگت کہ سر جی تو وتی شعر ءَ بگوش۔ اے سنگت نشتہ تربت ءَ، مئے براسیں دوستیں، تو وتی شعر ءَ مئے چاروکاں بگوش۔ منی جبین ءِ ستکگیں کرتکگیں نپس توئے۔ ماشاءاللہ، زبردست۔ چو بال چینیں مرگی ءَ منی دل ءِ کبس توئے۔ باز وش۔ ابیتکی ئیں ملوری ئیں تئی جتائی ءَ چہ پد، نزان ئے پرچہ پل بدن کہ پہ منارا بس توئے۔ تئی نیادی ءَ من تلوساں تئی کندگی ءِ منظراں، چیا تو انچو گلہ ئے کہ مرچاں سک ہوس توئے۔ واہ۔ او نہ گوانکو ءَ چہ حال گرئے، نہ دیم پہ دیم ہبر کنئے، او ماہ بدن و چم کمار منی و نام و ڈس توئے۔ واہ، منتوار۔ باز وش۔ زبردست۔ زبردست۔ بلے چاروکاں اے ویڈیو۔